ليديا نبعتا أندا درزت كتسمعو دحري مصناح عب لعليا زلو حاليتن أبونت فقرن إنا قرما بابايي بسميتو تزاريبكا ليش فتوى كان زسعل كان إيه فقري ولادي بيني كستمعرو سلازي دل إيه بابايي بولتو فشخ أندا بلت أبا دما ليديا قوالي دحان حجمو زاون نفتحيا زاقوالي دحار كنزرارب إنا سلام تيرساخي ناي هو لايف channel تخاتلتي زخونكم ببزلهمو كامل لهم لي دحنا دهم أنا سلامي أملهم مسكن نسخمون سلام كتكونوا ناي كل جزء تمنيتيو ناي زي channel بيتساو زخونكم كمتي ناي كل جزء مبرتاهم أي فليني نتقول اللي هانا تريتو مبرتاح بتعمي زي مسكن كما زدومو مبرتاهم أي فليني نعرف إيه نايزي channel حدش تزهونكم دومو لايك دينا سبسكرايب مقال بيتساوكون إيهم كلكم فتو إنا لما عنتي بحدش تحس إيه مزيكم نخو إزدي تحس دما عمل حدثك سالساي كفال زغرو كلكم زانتا نيرا تخاتاتالي زانتا رهي لاوي هيوان زرستا إنه لوم دما رعي كفال هزلهم مزيان لهو سامي جرش حولكم نتنحوهم انتفتحهم لايك كم دمنا وتفوتوهم يعرفتهم حاجتهم شار مقبارة يترسيهم تخاتاتاليت لب ولداويت زانتا رهيلاويت هيوان رابعاي كفال عبز حلفة كفال ليديا قوالكاخ تزيحل يلا صباح دار نوران كتكبر إيا نسخة نعاخا تخون نمسأل خامس بلو تحري بزوح محساب مثل ليديا قوالو تزاراريبو ملكسي كنقرامكم زخانة نقرام ليديا دما بون قراريبات صبية أنحت تحرزي أبقى كم قزو صبو كم زيلة تعذيبا انتاي كم زخانة حتتتو أبقى دما ليديا قوالي حد نقر انديه نقركي دالي مسبالة الشي انتا أيو نقرني باباي عوزي أقوالي زانيرنا زغطل كفال نزي مسل الشي انتا أيو نقرني باباي بولتو ليديا أبقى قنا انتا إلو كجمر الله كم زلو حربت إلو ليديا قوالي مسحا بوتاتكي أبيت خريستيان إنا تراخيونا بدحريوين علال ألنا إلو مناب حاد بوتا وسيدومني بدحريوين إلو ناب فرحن شاولتن ملكت أو قوزو إنا تنببه ناب ليديا قلاح بلأمو ليديا دما وبابا انتا يدخا كتنقرني الشايل كان نكو بولتو أبا فرحو تقاطيرو نقالو كهد إنا فتنا هدئ بلي ليديا قالي حابوتاتكي حدار كتقبر آلكا حانتي نعخات مسلك نما تسألخايهم إلومني ليديا قالي عب حسباتا زيت أنحا هاندوت كوينوا إنا تقرمت انتاي حدار تقبر آلكا إلومني وبابايي سبيت خطوأتو اتاناتين ناتكان فقري سالساي كنأتولا بلتو أنا أتأجي ملخاديه كماما أيخون كل كان مش إلا زي حسبوتو جزء بنبعات حسبه ليديا قالي أنا كو زبلني إيه زنقركي زلهم بركة نبعي إلى أيخون كن زنقركي زلهو كأوخعا نساتهم كم أسل زبولني خو قوري مالت أيخونين ليديا أنا كم أناولهو ناولو سلز ربوشني مسقاليك الزرارب إلى يوم إيه مزيه ليديا قالي نسخي أيتأجم كلين دحري زابرختي ما مخن عيون فتوتي بعلت بيتي قاعة زبهقون زت موتون حدارية بالليل نعاي حنت خندشح نسخي إخي زلخني نعاخي دست زيب لك دما فوتسو ما يكونين إيو بلا أسعو بالدما أنا نعاخي حجي تمرتخي كتنفعي صباح نقوه دما حدار النبران كتقبري كتولدن كالزمدن سلزوانكي كي تقمكي نعاي كتبلي إلى أنبر نعاخي زنب عند خوينو زاقوالي يترفنا نسخي تحقوس اللين كسحق اللين إيا زدلي ليديا قوالي بلا ليديا نوعاتا إنا درزات كسامعو دحري مزناها بلعلي أزلو حاليتنا أبونت فقري إنا تقرمت بابايي يقرتا بسمعدو تزاري بكا زي سلز فتوى كان زي سسعل كان إيه فقر ولادي بيني كستمعرو زدلي بابايي بلتو فشخ اندابلت أبا أدما ليديا قالي دحان حجمو زابون أفلحيا زاقالي دحار كان الزهرارة بإنا بلامو ليديا بون أفلحاك ساعتود حسابات
ኣብ ሓሳባት ኣተወት። ድሕሪ ምውድኣ ድማ ኣብ ከባቢኦም ጽቡቕን ልሙዕን ተፈጥሮኣዊ ተኽልታት ዘለዎ ብዝተፈላለዩ ሕብርታት ዘለዎን ዕምባባታት ዝማዕረገ ጽምዋ ቦታ ስለ ዘሎ ከተጽንዕ ወይ ድማ ምስ ነብሳ ከተዕልል ቤና ክትኮነሉ ኣብ እትደልየሉ እዋን ናብኡ ስለ እትኸይድ ሕዚ ድማ ሓሳባታ ከተነጽር ዲያሪኣ ሒዛ ናብኡ ኣምርሐት። ቀረባ ስለ ዝነበረን ቀልጢፋ በጽሐት እሞ ኩሉ ግዜ ኮፍ እትብልላ ጽላል ኣብኣ ከይዳ ኮፍ በለት። ዓሚቓ ድማ ኣስተንፈሰት። እታ ኣብ ሓዘናን ደስታኣን ኮታስ መዓልታዊ ዘጋጠማ ነገራት እተዕልላ እምንቲ መሓዛኣ ዲያሪኣ ሕጂ እውን ሓሳባታ ከተካፍላ ጀመረት። ድሕሪ ነዊሕ ዕላል ኣብ መወዳእታ ሊድያ ምስ ዲያሪኣ ከምዚ ብምባል ትዕልል። ዲያሪ ሕጂ ግን ባባዬ ንዓይ ሓልዩ ኩሉ ተፃዊሩ እናሓንቀቐኒ ድሌታተይ እናተረድአኒ ኣነ ስስዕቲ ክኸውን ኣይግብኣንን እዩ። ወላ እኳ ምስ ሰበይቲ ኣቦ ምንባር ጽቡቕ እንተዘይኮነ ግን ኩሉ ሰብ ሕማቕ ኣይኮነን እሞ ንመን ኢልዎ እግዚኣብሔር ከዓ ኣዶ ክትኮነኒ ኣሕዋት ክትወልደለይ ክገብር ይኽእል እዩ። ሕጂ ግን ንባባዬ ከምቲ ንዓይ ን5 ዓመት ዝኣክል መስዋዕቲ ዝኸፈለለይ ዘሎ ኣነ እውን ክሓልየሉ ኣለኒ። ሕጂ ግን ዲያሪ ንባባ ፈቓዲ እዩ ኢለ መልሲ ክህቦ ተስማዕምዐ ኣለኹ። ዲያሪ ሕጂ ግን ክገድፈኪ ጽባሕ ክሳዕ ነራኸብ ባባዬ ባይ በለት። ዲያሪኣ ዓጺፋ ናብ ከባቢኣ ቆላሕ በለት እሞ ክምስ እንዳበለት ኦ ኣምላኸይ ከምቲ ንስኻ ዝሓሰብካዮን ዝመደብካዮን ይኹን። ንስኻ ንዝኣምኑኻ ዘይትሕፈር ሓያል ኢኻ እሞ ኩሉ ዘጋጠመኒ ዘይኽእሎም ሽግራት ውሳነታትን ናባኻ ይገድፎ ኣለኹ። ድንግል ኣደይ ሓደራኺ ንዓይ ንደካማ ጓልኪ ካብ ኩሉ ህይወተይ በረከትኪ ጽላልኺ ኣይፈለየኒ ኢላ ጥዑም ዝኾነ ናይ ምስጋና ምሕፅንታን ናብ ፈጣሪኣ ተዛረበት። ንእሽተይ ድሕሪ ምጽናሕ ድማ እዋይ ከይተረድኣኒ ግዜ ኸይዱ ባባዬ ከዓ ይሻቐል ይህሉ ሕጅስ ገዛ ክኸይድ ኢላ ካብቲ ዝነበረቶ ብድድ ኢላ ጉዕዛኣ ቀጸለት። ሳይሞን ክልተ ኣዕርኽቱን ናብ እንዳ ፑል ክጻወቱ ይኸዱ ነበሩ እሞ ሃንደበት ሳይሞን ጅቡኡ ሃሰስ እንተበለ ቅርሽን ወረቐትን ዝሓዘት ንእሽተይ ቦርስኡ ሰኣና እሞ ደጋጊሙ ድሕሪ ጅቡኡ ምፍታሽ ኣዕሩኽ ኣብ ጅባይ ቅርሺ ሒዘ ዝነበረት ቦርሳ እንድየ ደኣ ሲኢነያ በሎም። እንታይ ትብል ሳይሞን ዓርከይ ናይ ብሓቂ ዲኻ በልዎ። እታ ኣታእወ ብሓቂ እየ ናይ ከሊእስ ባዕሉ ይፈልጥ ግን መታወቅያን ዝተፈላለዩ ወረቓቕትን ከዓኒ ሩዋ በለ። እቲ ሓደ ዓርኩ ድማ እሞ ኣብቲ ክንሕምሰሉ ዝጸናሕና ቦታ ድማ ሙሉኣ ትኸውን ክንምለስ ክንእልሻ በሎ እሞ። ሳይሞን ድማ ኣተሓቂኻ ኣብኡ እያ ትኸውን በሎ። ብጉያ ክኸይድ እየ ንስኻትኩም ኣቲኹም ጽንሕኒ ኢልዎም ናብቲ ቦታ እናጐየ ካብኣቶም ተዓዘረ። ሊድያ ኣብ መንገዲ ጸላም ቦርሳ ወዲቓ ረኸበታ እሞ እዋይ ኣብዚ ከዓ ናይ ገሊኦም ቦርሳ ሞሊኦዎም ሕጂ እኮ ይእልሽዋ ይህልው እዮም። ሕጂስ ሒዘያ ዶ ክኸይድ ኣብ መንገዲ ገለ እንተረኸብክዎም ኣይኖኖ ግን ከዓ ተመሊሶም ከይስእንዋ ኣብኡ ትጽንሐሎም ኢላ ገዲፋታ ስድሪ ከይሰጎመት ብጥቓኣ እናጐየ ዝሓልፍ መንእሰይ ረኣየቶሞ ናቱ ዶ ትኸውን ክጽውዖ ዶ ኢላ እናተጠራጠረት ድምፃ ዓው ኣቢላ ሓወይ መን ሽምካ ሓወይ ኢላ ደጋጊማ ድሕሪ ምጽዋዕ ሳይሞን ቆላሕ በለ እሞ ንዓይ ድኺ በላ። እወ ንዓኻ በለቶ። ካብ መንገዱ ተመሊሱ ናብ ሊድያ ኣምርሐ እሞ ኣብ ጥቓኣ ምስ በጽሐ ድማ ሊድያ ተኸታታሊት ዛንታ ሓምሻይ ክፋል ይቕጽል። ክብራት ተኸታተልቲ ሎማዓንቲ ሒዘልኩም ዝመጻኹ ትሕዝተይ ነዚኣ ትመስል ነይራ። ራሄላዊት ሂዋን ተኸታታሊት ልበ ወለዳዊት ዛንታ ፈቲኹማ ክትኮኑ ተስፋ ይገብር። ክሳብ መጨረሻ እንተሰሚዕኹማ ወይም እንተፈቲኹማ ናብ ትፈትዎም መሓዝትኩም ያዕረኽትኩም ኣካፍልዋ ኢኹም ንትገብሩለይ ምብርታዕ ኣዝየ ዘመስግን ካብ ህዝውን ምብርታዕኹም ኣይፈልየኒ ናበልኽየ። ክሳዕ ብሓምሻይ ክፋል ንራኸብ ወይም ብኻልእ ትሕዝቶ ንራኸብ። ሰናይ ግዜ ሰናይ ቅንያት ኾነልኩም ሰናይ ትምኒተ እዩ። ላይክ ከምኡ ደሞ ሸር ምግባር እውን ኣይትረስዑ። ብላዕበ ሃናፅር ኢቶኹምለ ኣይፈልየኒ። ብድጋሜ ሰናይ ቅንያት